ئەسسالامۇ ئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى گۈزەل ئۇيغۇرلىرىم، ياخشىمۇسىلەر؟ مەن بۈگۈن مۇشۇ تورلاردا قىزىق توۋلاۋاتقان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى سۈرگۈندە ھۆكۈمىتىنىڭكى يېڭىدىن رەئىس سايلايدىغان سايلام توغرىسىدا ئىككى ئېغىز سۆز قىلماقچى. سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز، ھەر بىر دۆلەتنىڭكى بىردىن ھۆكۈمىتى بولىدۇ. ھەر بىر دۆلەتنىڭكى بىر دانە رەئىسى بولىدۇ. ئەمما بۇ بىچارە مەزلۇم ئۇيغۇرنىڭكى تۆت-بەش دانە ھۆكۈمىتى، تۆت-بەش دانە خەلقىمىز ئانىسى دادىسى تونۇمايدىغان رەئىسلىرى بار، قېرىنداشلار. مانا بۇ نېمىگە پايدا بولىدۇ دېگەن ۋاقتىدا، قانچىكى باش كۆپ بولسا، خەلققە زىيىنى كۆپ بولىدۇ، خىتايغا پايدىسى بولىدۇ. ئەمما بىر ساغلام باش بولسا، بۇنىڭ پايدىسى ئۇيغۇر خەلقىگە بولىدۇ، زىيىنى تاجاۋۇزچى خىتايغا بولىدۇ. چۈنكى ھەر باش ئىنساننى ھەر خىل يولغا باشلايدۇ. بىر ساغلام باش خەلقنى بىر يولغا، يەنى مۇستەقىللىق توغرا يولغا باشلايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىر باشنىڭ بولۇشى بۇ مىللىتىمىزنىڭكى قۇتۇلۇشىغا سەۋەب بولىدۇ. كۆپ باشنىڭ بولۇشى بۇ مىللەتنىڭ يوقىلىشىغا سەۋەب بولىدۇ. مەن ئەمدى بۇ ئۇيغۇرلاردىكى تۆت-بەش دانە ھۆكۈمەتنىڭ بولۇشىدا ئۇيغۇرلار ئۈچۈن نۇرغۇنلىغان زىياننىڭ بولاۋاتقانلىقىنى خەلقىمىز كۆرۈۋاتىمىز. پۈتۈن دۇنيا ھېچبىرىنى ئەسلا ئېتىراپ قىلمايدۇ. ئەسلى خىتاينىڭمۇ مەقسىتى مۇشۇ. شۇنىڭ ئۈچۈن قانداق قىلىش كېرەك؟ بۇ ھۆكۈمەتلەرنى بىرلەشتۈرۈۋېتىش كېرەك. بىرلەشتۈرۈش بىلەن تۈگەمدۇ؟ ئەسلا تۈگىمەيدۇ. چۈنكى تاجاۋۇزچى خىتايلارنىڭكى چەت ئەلدە تارماق تەشكىلاتلار، شىركەتلىرى كۆپ، ھۆكۈمەتتىن باشقا. شۇڭا بۇ ھۆكۈمەت بىرلەشكەن تەقدىردىمۇ، بىر باش چىققان تەقدىردىمۇ، ئۇ خىتاينىڭكى تارماق شىركەتلىرى، تەشكىلاتلىرىنىڭكى خىتاي قويۇپ قويغان باشلىقلىرى، خۇددى ۋەتىنىمىزدە ئۈرۈمچى، قەشقەر، خوتەنگە سۆزدە بىر ئۇيغۇرلارنى شۇ يەرنىڭكى رەئىسى قىلىپ، ۋالىيسى قىلىپ كۆزدە كۆرسىتىپ قويۇپ، ئەمەلىيەتتە ئۈستىدىن خىتاي باشقۇرغاندەك، چەت ئەلدىمۇ ئوخشاش ئويۇن، قېرىنداشلار. ئاشۇنىڭغا ئوخشاش شۇ تەشكىلاتتىكىلەر، بىز ئۇنى ئېتىراپ قىلمايمىز، بىز بۇنى ئېتىراپ قىلمايمىز، ئاقچى كۆكچى دېيىش ئارقىلىق يەنە خەلقنى نەچچىگە بۆلەپ، بۇ بىرلىكىمىزنى بۇزىدۇ، قېرىنداشلار. ئەمما بۇ ئويۇننى بۇزالايدىغان بىرلا توپلۇم بار، قېرىنداشلار. ئۇ بولسىمۇ چەت ئەلدىكى ئۇيغۇر خەلقى. چەت ئەلدىكى ئۇيغۇر خەلقىمىز چەت ئەلدە ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىق داۋاسىنى كىم ساغلام قىلىۋاتىدۇ؟ كىم ياخشى ئېلىپ بېرىۋاتىدۇ؟ بەلكى مەلۇم ئىقتىسادىي كۈچ تۈپەيلى، بەلكى خىتاينىڭكى كۈچلۈك دۈشمەنلىك تۈپەيلى ئىقتىدارلىقلار كۆمۈلەپ قېلىپ، ئىقتىدارسىزلار خىتاينىڭ بەرگەن ئىقتىسادىي دەستىكى، خىتاينىڭ ئۇنىڭ يولىنى ئېچىشى ھەم خەلقئارادا مەشھۇرلاشتۇرۇشى بىلەن يارامسىز، كېرەكسىز ئەخلەتلەر ئالتۇن بولاۋاتقان، ھەقىقىي خەلقىمىزنىڭ ئالتۇن گۆھەرلىرى ئەخلەت بولاۋاتقان ئىش ئوتتۇرىلىقتا، قېرىنداشلار. ئەمما لېكىن خەلقتە بىر كۆز بار، قېرىنداشلار. ھەر كەستە ئىككى كۆز، ئەمما خەلقتە مىڭ كۆز. بۇ كۆزلەر، بۇ قەلبلەر يەنە شۇ ساغلام لىدېرنى تونۇيدۇ. شۇ سەۋەبتىن پۈتۈن خەلقىمىز شۇ ساغلام باشنى تېپىپ، شۇ ساغلام بىر لىدېرنىڭ ئارقىدا ماڭغان ۋاقتىدا، ئىقتىسادى بار پۇلى بىلەن، كۈچى بار كۈچى بىلەن، ئىلمى بار ئىلمى بىلەن، ھېچ ئىش قىلالمايدىغىنى دۇئاسى بىلەن دەستەك بولغان ۋاقتىدا، ئاندىن خەلق بىرلىكى بىلەن دۆلىتىمىزنى، ۋەتىنىمىزنى قۇرۇپ چىقىپ، تاجاۋۇزچى خىتاينىڭ چەت ئەلدىكى ۋە ۋەتەندىكى ئويۇنىنى بۇزۇپ تاشلىغىلى بولىدۇ. ئەمدى بۇ بەش-ئالتە ھۆكۈمەتنى بىرلەشتۈرىمىز دېگەن سۆز ياخشى سۆز. ئەمما ياخشى سۆز بولغان بىلەن بۇنى قىلالمايۋاتىدۇ. ناۋاچەندە بۇنى بەش-ئالتە بولاپ كەتكەندىن بىرلەشكىنى ياخشى. ئەمما تۆت دانە ھۆكۈمەت بۇ سايلامدىن كېيىن بەش بولاپ كېتىپ قالسا، بۇ تېخىدىنمۇ يەنە چاتاق بولىدۇ. شۇڭا بۇ خەلقىمىز بۇ توغرىسىدا ئىنتايىن ئويلىنىش كېرەك، قېرىنداشلار. خەلقىمىز ئويلىنىش كېرەك. چۈنكى خەلقىمىز بىسىمىز ئاقچىنىڭ، بىسىمىز كۆكچىنىڭ كەينىدىن كېتىۋەرسەك، بىسىمىز ئۇيۇنغا، بىسىمىز بۇيۇنغا مېڭىۋەرسەك، خۇددى ئاغامچىنىڭ بىر ئۇچىدىن ئۇيۇنغا، بىر ئۇچىدىن بۇيۇنغا تارتسا نېمە ئىش بولىدۇ؟ ئاغامچا ئۈزۈلىدۇ، قېرىنداشلار. ئەنە شۇنىڭغا ئوخشاش بۇ داۋا بۇزۇلىدۇ. شۇ قانداق قىلىمىز؟ ھەممىمىز بىر ئاغامچىنىڭ بىر يانىدا تۇرۇپ تارتقان ۋاقتىمىزدا تاجاۋۇزچى خىتاينى يېڭىيالايمىز، ۋەتىنىمىزنى مۇستەقىل قىلىمىز. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا قۇرئان كەرىمدە پۈتۈن ھەقىقەتنى سۆزلەپ بولغانلىقى ئۈچۈن، توغرا يولنى كۆرسىتىپ بولغانلىقى ئۈچۈن پەيغەمبىرىمىز نېمە دېدى؟ ئاللانىڭ ئاغامچىسىغا مەھكەم ئېسىلىڭلار دېدى. بىرلا ئاغام شۇنى كۆرسىتىپ قويدى. ئىككى، ئۈچ دانە ئاغام شۇنى كۆرسىتىپ قويمىدى. ئاللا تائالا پۈتۈن ئۈممەتكە يول باشچى قىلىپ، ئەڭ ئاخىرى بىر پەيغەمبەرنى كۆرسىتىپ قويدى. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ دېگىنىنى ۋە قىلغىنىنى قىلىڭلار دەپ، بىزگە ئۈلگە بولغان لىدېرنىڭ بىر ئىكەنلىكىنى كۆرسىتىپ قويدى. ئىككىنى كۆرسەتمىدى، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بىر نىيەت، بىر مەقسەتتە ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ھەرىكەت قىلىش توغرا كېلىدۇ. بۇ ھۆكۈمەتنى بىرلەشتۈرۈشتە مەن خەلقىمىزنىڭ يېنىدا، ئىنشائاللا، ۋاقتى كەلسە بىز نامزات بولۇشقا، رەئىس نامزات بولۇشقا بىز تەييار. ئەمما بۇ سايلامدا چوقۇم پۈتۈن دۇنيانىڭ ھەممە يېرىدە سايلام ئۈچۈن ساندۇقلار قويۇلۇشى، پۈتۈن دۇنيادىكى خەلق بۇ سېچىمگە، بۇ سايلامغا قېتىلىشى كېرەك، قېرىنداشلار. ئەمما بۇ سايلامدا ساندۇقنىڭ ئۈستىدە تۇرغانلار بىرلا تەشكىلاتنىڭ، بىرلا دەرنەكنىڭ، بىر جەمئىيەتنىڭ ئادىمى ئەمەس، ھەر خىل تەشكىلاتنىڭ، ھەر خىل جەمئىيەتنىڭ ئادەملىرى، تەرەپسىز ئىنسانلار بولۇشى كېرەك. ھەم شۇ ئوچۇق شەكىلدە پۈتۈن خەلققە دېيىلىشى كېرەك. پۈتۈن دۇنيانىڭ ھەممە يېرىدە سايلام قىلىنغاندىن كېيىن، ئاندىن كېيىن مىللەت ۋەكىللەرمۇ شۇ ئەسنادا سايلىنىشى كېرەك. چۈنكى بۈگۈن، مىسال، تۈركىيە، ئامېرىكا، دۇنيانىڭ ھەممە يېرىدە سىلەرگە ئۆرنەك كۆرسەتسەم، لىدېر، مىسال، مەن رەئىس، ئۇيغۇر رەئىس بولىمەن دەپ چىقسا، سەن پالان كىچىكتىڭ، سەن پىستانىيتىڭ، سەن ئىلىمسىزتىڭ، ئاقچى كۆكچى بولمايدۇ. تۈركىيەدە قارىساڭلار، جۇمھۇر رەئىس سايلىمىدا ئاداي، تۆت دانە چوڭ ئاداي بار. ئۇنىڭ ئەڭ چوڭى رەجەپ تايىپ ئەردوغان. ئۇنىڭ ئاستىدىكىلەر بار. ئەمما ئۇنىڭ كەينىدە قارىساڭلار، 50-60 ئاداي بار. پارتىيەلەر بار، قېرىنداشلار. بىزنىڭچۇ، مەيلى بىر 18 ياشلىق بىر بالا چىقىپ، مەن ئۇيغۇر رەئىس بولالايمەن دېسە، خوش بولاپ، مانا جاسارىتى باركەن، يۈرىكى باركەن، مۇشۇنى بىز ئاداي قىلايلى دەپ كۆرسىتىمىز، قېرىنداشلار. مىسال، بەش-ئالتىچە كەتسە، 50-60چە كەتسە مەيلى. ئەمما خەلق ئەڭ چوڭ ئاۋاز بەرگىنى، ئەڭ كۆپ سايلام بەرگىنى ئۇ سايلىنىدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە رەئىس سايلىمىدا رەئىس ئاقچى بولاش كېرەك، كۆكچى بولاش كېرەك، ئاندا بولاش كېرەك، ماندا بولاش كېرەك دېيىشتىن بۇرۇن، مەن قانچىلىك دەيدىغان سوئالنى شۇ دەۋاتقانلار ئۆزىگە دېيىش كېرەك. ئۇ رەئىسنىڭ كىم بولىدىغانلىقىنى، قانداق بولۇشىنى خەلقىمىز ئۆزى بېكىتىدۇ. شۇڭا بۇ سايلامنى ئادىل ۋە توغرا ئېلىپ بېرىش كېرەك. ئەمما سايلام بولغاندىن كېيىن خەلقىمىز شۇ سايلامدا سايلانغان كىشىنى ھەقىقىي رەئىس قىلىپ قوبۇل قىلىش كېرەك. ئەمما بۇ چەت ئەلدە تاجاۋۇزچى خىتاينىڭ ئىستىخباراتى، خىتاينىڭ ئىشلىرى ئاجايىپ ياخشى خىزمەت قىلىۋاتىدۇ، قېرىنداشلار. ئۇندا چۈنكى بىرلىك بار، مائاشنى بىر يەردىن ئالىدۇ، تەلىماتنى بىر يەردىن ئالىدۇ، ئاكىسى بىر يەردىن باشقۇرۇلىدۇ. ئۇنىڭ يىپىنىڭكى ئۇچى جۇڭياڭخېيدە. شۇڭا بۇلار ھەممە يەردە بىرلىكتە ھەرىكەت قىلالايدۇ. ئۇلارنىڭكى كىچىكىدىن تارتىپ تەربىيەلەنگەن، مەخسۇس ئادەملەر بولغاچقا، بۇ مۇناپىقلار ياخشى خىزمەت قىلىدۇ. ئەمما بىزچۇ، ئىقتىسادىي قىيىنچىلىق، ماددىي قىيىنچىلىق، ئىفتىرا، تۆھمەت، پىتنە-پاسات، نۇرغۇن دۈشمەنلىكلەر تۈپەيلى بىزنىڭكى قىلىۋاتقان خىزمىتىمىز چەكلىك بولۇپ قېلىۋاتىدۇ. ئەمما خەلقىمىز بىزگە كۈچلۈك دەستەك بەرسە، مېلى بار مېلى بىلەن، جېنى بار جېنى بىلەن، كۈچى بار كۈچى بىلەن دەستەك بەرسە، بۇ خىتايدەك مەينەت تاجاۋۇزچى زالىم بىزنىڭ نەزىرىمىزدە ھېچقانچە بىر دۈشمەن ئەمەس، تىرنىقىمىزچىلىك ئەمەس. ئەمما خەلقىمىز دەستەك بەرمىسە، مانا مۇشۇنداق جاپا چېكىشكە توغرا كېلىدۇ. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، تامام سايلامنىمۇ قىلايلى، ئەمما بىر دۆلەت بولايلى، بىر ھۆكۈمەت بولايلى، بىر خەلق بولايلى، بىرلىكتە ۋەتىنىمىزنى مۇستەقىل قىلايلى. نېمە ئۈچۈن بىز بۇ سايلامدا، مەن ئۆزۈمنى مىسال نامزات قىلىپ كۆرسىتىمەن؟ نېمە ئۈچۈن بۇنىڭدىن بۇرۇنقى تۇنجى ئۇيغۇرنىڭ سايلىمىدا بىز بۇ سايلامنى قىلىپ، ئاللانىڭ ياردىمى بىلەن، خەلقنىڭ دەستىكى بىلەن رەئىس بولاپ سايلاندۇق؟ بۇنىڭ بىرلا جاۋابى بار، قېرىنداشلار. تۈركلەردە بىر ياخشى سۆز بار، قېرىنداشلار. تۈركلەر دەيدىكى، مەيداننى بوش باراقما دەيدۇ. مەيداننى بوش باراقما دېگىنى، مەيداننى چاقاللىغا، مايمۇنلىغا، ئىتلىغا قويۇپ بەرمە دېمەكچى، قېرىنداشلار. ئانا بۇ ئۇيغۇرنىڭكى بىر لىدېرلىق بۇ ئورۇن، بۇ قولتۇق، قېرىنداشلار. بۇ ئۇيغۇرلار ئۈچۈن ئەڭ مۇھىم مەيدان. بىز بۇ مەيداننى قوغدىمىساق، دۆلىتىمىزنى ئەسلا قوغدىيالمايمىز. بىز ئۇيغۇرنىڭ رەئىسلىك قولتۇقىنى بىر خىتاينىڭ مۇناپىقىغا تارتقۇزۇپ قويساق، ئاقىۋىتىمىز نېمە بولىدۇ؟ پۈتۈن خەلقىمىز بىلمەي مۇناپىققا ئەگىشىدۇ. ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىق داۋاسى بۈگۈن 70 يىل سوزۇلۇپ كەتكەن بولسا، ئۇ چاغ 700 يىل سوزۇلۇپ كېتىدۇ، ئاللا ساقلىسۇن. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ قولتۇقنى مۇناپىققا بەرمەيمىز، يارامسىزغا بەرمەيمىز، جاھىلغا بەرمەيمىز، خائىنغا بەرمەيمىز، ساتقىنغا بەرمەيمىز. قانداق ئادەم ساغلام، بىزدىنمۇ نوچى، بىزدىنمۇ ياخشى ئادەم بولسا، قوش قوللاپ بېرىمىز. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلىرىمىز، بۇ داۋانىمۇ پۈتۈن خەلقىمىز مۇناپىقلارغا بەرمەسلىكىمىز كېرەك. پۈتۈن خەلقىمىز بەرمەسلىكى كېرەك. بىرلا مېنىڭكى، بۇ مەيداننى قوغدىشىم يەتمەيدۇ. چۈنكى بۇ مەيداننىڭ ئەتراپىنى قوغداش كېرەك، قېرىنداشلار. بۇ مەيداننىڭ ئەتراپىنى قوغدىمىساق، مەيداندا، يەنى بۇ سەھنىدە، بۇ قولتۇقتا ساغلام بىر رەئىس قويغان بىلەن ئەتراپىدا مۇناپىقلار بولاپ قالسا، ئۇ لىدېرلارچۇ تىنىق ئالدۇرمايدۇ، نەپەس ئالدۇرمايدۇ، ئالدىغا ماڭغۇزمايدۇ، كەينىگە يانغۇزىدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن مەيداننى خائىنلارغا، مۇناپىقلارغا بەرمەيلى. سۆيۈملۈك قېرىنداشلار، ئاخىرىدا دەيدىغان سۆزۈم، سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز، ماۋجۈسى دەيدىغان تاجاۋۇزچى خىتاينىڭ بىر سۆزى بار. بىر رۇس قوماندانى سورايدۇ: «ئەي ماۋجۈسى، سەن قانداق بولاپ بۇ جۇڭگونىڭ رەئىسى بولاپ قالغانسەن؟» دەيدۇ. چۈنكى ماۋجۈسىنىڭ شەخسىيىتىگە قارىساڭلار، گەپ قىلىشلىرى، تۇرقىغا قارىساڭلار، بىر خوتەن كىشى مىجەز، تايلاق مىجەز. بۇنى بىلگەنلەر ياخشى بىلىدۇ. ھە؟ ئۇنىڭ ئوقۇغان تارىخىمۇ چاغلىق، بىلگەن بىلگىسىمۇ چاغلىق. ئەمما لېكىن شۇ چاغدىكى سوئالنى بۇ قوماندان بوش سورىمايدۇ. «سەن قانداق بولاپ بىر رەئىس بولاپ قالغانسەن؟» دېسە، ماۋجۈسى كاپىر دەيدىكى، «سىز ئاڭلىمىغانما؟ يولۋاس يوق ئورماندا مايمۇن پادىشاھ» دەپ جاۋاب بەرگەن، قېرىنداشلار. دېمەك، شۇ چاغدا خىتاينىڭ ئىچىدە بىر يولۋاس چىقىپ قالغان، ھەم بىزنىڭ ۋەتىنىمىزدىكى يولۋاسلارمۇ ھەر خىل سۇيىقەستلەر ئۆتتۈرۈلۈپ، ۋەتىنىمىز شۇ تاجاۋۇزچى خىتاينىڭكى ئىشغال ئالتىدا قالغان، قېرىنداشلار. شۇڭا بۈگۈن يولۋاسلىرىمىز مەيدانغا چىقمىسا، مايمۇنلار بىزنى باشقۇرىدۇ، قېرىنداشلار. بۇنى ياخشى بىلىشىمىز كېرەك، قېرىنداشلار. بۈگۈن ھەقىقىي ئۆزىمىزنىڭكى ئەركەكلىكى بىلەن بۇ داۋانى ئېلىپ ماڭمىساق، ھەقىقىي ساغلام ئەركەكلىرىمىز ئېزىلىۋەرسە، يۈزى توپ تويماس چوچقىلار بۇ داۋانى سېتىپ يەپ، قورسىقى پارتلاپ كەتسىمۇ داۋا يەنە بىر سېتىپ يەيدىغان چوچقىغا مىراس قالدۇردى، قېرىنداشلار. بىز بۈگۈنگىچە، بولۇپمۇ يېقىنقى تارىختا ۋەتەندىكىلەر شى چوچقىنىڭ، چەت ئەلدىكىلەر يەنە بىر ئۇ چوچقىنىڭ دەردىنى تارتىۋاتىمىز، قېرىنداشلار. شۇڭا چوچقىلارغا، نومۇسسىز، ئىمانسىز، دىنسىزلارغا، مەن ئۇيغۇر دەپ تۇرۇپ، ئۇيغۇر ئەمەس تۇرۇپ، مىللىتىمىزنىڭ نامىنى ساتقانلارغا، مۇسۇلمان ئەمەس تۇرۇپ، مەن مۇسۇلمان دەپ ئارىمىزغا كىرىۋالغان دىنىي مۇناپىقلارغا ھەرگىز بۇ داۋانى تارتقۇزۇپ قويمايلى، قېرىنداشلار. قەشقەردە جۈمە دەموللامدەك خىتاي نەسلىدىن بولغان بىر مۇناپىق نەچچە يىل ھېيتگاھدا ئىماملىق قىلدى، قېرىنداشلار. ئۇ ئىماملىق قىلغان ۋاقتىدا ھېيتگاھ جامىئىتى، ئۇ ئۆلگەندىن كېيىن يەنە بىر قارىغىنى چىقاردى. ئۇمۇ بولماي، ئەمدى ھېيتگاھنى مۇزېيغا ئۆزگەرتىۋاتىدۇ، قېرىنداشلار. نېمە ئۇ دېگەندە، جۈمە دەموللامدەك سادىق موللىسى مۇناپىقى يوق. شۇڭا چەت ئەلدىمۇ، قېرىنداشلار، جۈمە دەموللامغا ئوخشايدىغان موللا مۇناپىقلار ئاز ئەمەس. شۇنىڭ ئۈچۈن خەلقىمىز قارىغىلارچە جۈمە دەموللامدەك قارىغا مۇناپىقلارغا، قەلبى كاپىر، تېشى كاپىرلار. ھەم ۋەتەندە شى چوچقىغا بويسۇنغاندەك چەت ئەلدىمۇ ئۇ چوچقىلارغا، خىتايدىكى خو چوچقىلارغا ئەگەشمەيلى، قېرىنداشلار. خەلقىمىز لىدېرىمىزنى، رەئىسىمىزنى ياخشى تاللايلى، لىدېرىمىزنى قوغدايلى، بولمىسا تارىخىي پۇشايمان قىلىمىز. ۋەتىنىمىزدە سابىت دەموللامدەك بىر لىدېر چىقىپ، شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىدىن ئىبارەت بىر دۆلەتنىڭ قۇرۇلۇشىدا جېنىنى، مېلىنى، ھاياتىنى بەرسە، ئابدۇقادىر دەموللامنىڭ شاگىرتى سابىت دەموللام ئاخىرىدا ئۈرۈمچىگە ئاپىرىپ ئۆلۈمگە تۇتۇپ بەردى. لىدېرىمىزنى قوغدىيالمىدۇق، قېرىنداش.